مقصد جست ایش انت کہ بلوچی زبان ما گندیں کہ اے بلوچستان و دومی بلوچستان ءَ سرکاری حوالہ ءَ وانینگ نہ بیت ماں اسکولاں۔ وہدے یک زبانے سرکاری حوالہ ءَ وانینگ مہ بیت، آئی ہاترا بلوچ وت چے مطلب طریقہ کار بکناں یا چے وڑ وتی زبان ءَ دیما بکناں؟ اے باز وشیں تئی جستے و اہمیں جستے۔ و ہر جاگہ من گپ کناں۔ اولی گپ ایش کہ من ءَ یاد بی یک گونڈو اتکہ سویڈن ءَ چہ، گوشی ما کرینا جہانی شاگرد آں و ما بلوچی ماسٹرز کنگ ءَ آں، بلوچی افسانہ سرا ماسٹرز کنگ ءَ آں۔ شیرک ہم منی کرا اتکگ۔ ہمدا انٹرویو منی پدا من چارا منی دمب ءَ اتکگ، کوئٹہ ءَ اتکگ۔ من گوشی ہمدا یک دو جست منی پشت کپتگ۔ بکن جست۔ گوشی چارے تو ما اشکتا تو کوکار جاگہ بات کنے بلوچی بارو۔ پاکستان بلوچی نہ منی، ایران بلوچی نہ منی، افغانستان بلوچی نہ منی، ترکمانستان بلوچی نہ منی۔ تو کوکار کن، تئی کوکار چے فائدہ؟ بلوچی ہے کہ نہ مننا، تئی زبان مستقبل چی ہے؟ ما گو من کرا کو یا شیر پسو۔ آ پسو اش کہ ہر ملک کہ بلوچ ءِ اے حق ءَ نہ منی، آ مستحکم نہ انت۔ او دانکہ نہ منی، ہمے پیما عدم استحکام شکار۔ پرچہ گراؤنڈ ریئلٹی، زمینی راستی ءَ تو نہ مننے، تو عدم استحکام شکار۔ بلے چونکہ بلوچ ہنچیں ملکاں نشتگ انت کہ آ ملک ذہنی حساب ءَ کلونیلسٹ انت، یا تو بگو کہ امپیریلسٹ باقیات انت۔ و کلونیلسٹ و امپیریلسٹ کدی ترا تئی پجار ءَ، تئی آئیڈینٹیفیکیشن ءَ نہ دنت۔ آ ترا یا اوور ریڈیوس کن یا انڈر اسٹیمیٹ کن۔ تئی زبان ءَ، تئی کلچر ءَ، تئی، من ءَ یاد ہے کہ نواب کالاباغ ءَ وتی دور ءَ لیاری بلوچانی بارو ءَ گوشتگ کہ یہ گدھا گاڑی چلانے والے، یہ کیا یار ہے۔ وہ مولائی شاید آئی ءَ ایشی ہنچیں جوابے داتگ عمان ءِ تہا کہ اگاں عمان ءِ تہا کہ شما بچارے، شما ہنچیں۔ تو کلونیلسٹ ترا انڈر اسٹیمیٹ۔ تو اگاں اے ودارا نشتگ کہ جی پاکستان یا اودا گجر یا دگہ اودا شدتی تئی زبان ءَ ہما اہمیت ءَ دیا کہ آئی حق ءَ آ نہ دیا۔ نی منی تئی نزوری چی؟ منی تئی نزوری ایشی کہ ہما کلونیل پالیسی یا ہما کلونیل انسٹیٹیوشنز، نوآبادی ادارہ، آ ادارہانی دیم پہ دیما من و تو وتی ادارہ جوڑ کتگ۔ ظاہر ہے کالونی ہما ادارہ اڈ کنت ترا کالونیلائزڈ کنگ لوٹی نا، آ لوٹی کہ تو آئی رنگ ءَ بہ رجے یا انچیں بائی پروڈکٹ بہ بئے کہ آئی درد درمان۔ تو آئی پیرالل، آئی دیم پہ دیمی ءَ تئی اگاں شعوری سیاسی تاریخ ہے یا غیر شعوری سیاسی تاریخ ہے، تو کدی اے زحمت نہ کتگ کہ اے پیرالل انسٹیٹیوشنز یا ادارہ ہے۔ آئی معاشی پالیسی ترا معاشی غلام جوڑ کنگی، بلے تو وتی کیپیسٹی ءَ آ کجام کار کتگ کہ ترا وتی یک راجی معاشی شعوری و تئی وتی گونڈیں ادارہاں چے کت بکن، اسٹیبلش کت۔ مثال ءِ وڑا معاشی حساب ءَ بلوچ ءَ دبئی ءَ چچو وھدیں کار کنگ۔ چوشیں سیاسی پارٹی ءَ چوشیں ونگ نہ بوتگ کہ آ دبئی ءَ کار کنوکی ءَ موبلائز بکناں کہ چتو ہما وتی زراں ادا مکران ءَ یا بلوچستان ءَ یوٹیلائز بکناں کہ آئی ءِ یک معاشی گروتھ ءِ تہا آنی یک چیزے۔ ہمے بیتا چار پنچ ڈاکٹر پیدا بیتگ انت، سہ چار انجینئر پیدا بیتگ۔ تو مدام ہر سیاسی و قومی اسٹرگل ءِ کلونیل یا آقا یا وتی ہما کہ مسلط انت سرا، آیانی خلاف مدام آئی پیرلل انسٹیٹیوشن اٹکا وتی کیپیسٹی ءَ، ظاہر ہے ریاست ءِ پیم بلائیں تو چیز کت نہ کنے، بلے وتی کیپیسٹی ءَ تو آئی چی پیرلل انسٹیٹیوشن اٹکا۔ تو ہمیں پیما اگدے کہ بلوچی ءِ چی ما ہر جاگہ کہ رواں منی لیکچر باں، پارٹیز ءِ بچکانی، ما ہمیں گوشاں کہ گونڈے پیمانہ ءَ، بلے شما وتی راہبند ءَ وت بگیشین۔